قاتل زسعبت حستو مربنا زي خبركم تخاتلتنا نقص مرب على التمكرو يكون نايلومي تحستون نقص مرب على التمكرو أبي زحلف سومن قدما يكفال قريب نيرنا على المس أبالات حكمنا سوا يكون لو مرما كلاين موداتن كفالو كقربي نمر مكتل نبغازت إنيا سعره كسكركم أبز حلف السنبت إن حافشة وكنتات معبالات حكمنا سوا زملكت علال مسجلة كابسة مويا حكمنا هوسبيتال سوا علينا قدما يكفالو قريبنا لكم نيرنا أبتغفال ندحر بايتانا مع بابلان حكمنا صفت السرارحة قام كنتات حكمنا بدرجة في السراويتات قربات مدهانية المسالات أثاث حكمنا ملكتهم قليس أمنا نيروم إذا وفيا سمويا خمس مسكرو حكمنا سواق أدم اللومن بموددار عبلو تغيرو له زي كمت مجمريا أبز أوان هوسبيتال سوا سلطون مسارحيتات وخل مدهانيتات وحلولات على حمومات استعدقه استوادع دار التكال مخانو أراغاقيس أمنا له نلوم دما استرف خفالو قربنا لكم علينا سناي مكتتال قدلت صريت بحفشة انك حيالو حمامات مهانهم رديو سلازغوني التحزات صريت زا مدينة متى يمثل أبسوا أب كل أهدتات صريت مجمريا كم بهلي يبسوا كابزور نابزور كم بهلي يسريزو أورادو زملكتك كوميتيتات اللوانا صريت كاتن نايك فلسراوي تالنا حكيم دلو مالتيو ناي برغيد دالو حكيم زلو سقاب ناي بوطولنتات سقاب حيلي يورد مالتي بكوميتي سومناوي كله فلسراويت ملو كا بوبو تؤسل زلو بريسبونسبيلتي زحتتلو أبسوا بكوميتيتات يزكايد كم بعد سلسرصغن زخونت منقفتهم ورقتهم تدربيت ايتركبني خا مغنياتو امناي من بوتالا سلتفلت زخونه سبي العيلو زصرغا مالتي لذي بزعبا صريت ابسوا كم بهلي ايزارولن يخلومي بقى ابتي حبرتسب سواسي كم بهلي يسريصو وحجة أنا دلني تعزبت تتصريت كم بحال نديو أما عسكر حجي أبتي نحن زقبرت آتي كل جزء خوميت يلو كابوت ولو نسقاب كفلة سرايت حجي أبتي كفلة سرايت نحن زلنا يو تريسي كنت قوات أصرن كلها ولا أنا تصف عرات تي أن صلاة عمتي تتصنيها نتبي خاطو قدل أبجزنسي ندعي تأمري ولا حنتي أن صلاة يتعمتت نبرت هاي تري قالي تري ما حاتبل أنكورا هامانسي مفعلالي تسئن دحر زي أداميتي الكا مسئنين زكاة عخا انتاي ترخيبنا عنا أخي نيشي ورقة تسئنها زي ورقة ترخيباتك ني خاتبلا سريت حزيج كم بحالي نقوة تسئن نتسريتين فادو السمسيح نتسريتين كي تسريها ساعرفانين مشت تدريرا تسريتا تسريها حجي تسريت تصبو فسيالو تصبو بحلولو حجي سبسي نعا أصري زي كونس بعلو حسيبي زصري مسرع اللون مسرع دحر زي صريت زي اي صريت شقا اتي خاص كتبل علو تتمنيلو شقاقن انت حج ودابه ابزر نابزر اتودابه سلدلو تصريتون بو مسرت ابصبق خناتات يدلو كم زغلصو سوا بصريتات مسجن مدينه ባህሊ ጽሬት ሳዋ ካበይ መበገስዩ ትብል ባህሊ ጽሬት ሳዋ ዝነበረን ዘሎን ብሕጅብ ንጽጽልን ማለት እዩ እዚ ከም ራእይ ናይ ማዓስከር ሳዋን ከም ራእይ ሕክምና ሳዋን ወይ ሆስፒታል ሳዋን እዩ ብፍላይ ኣብ ጽሬት ማለት እዩ ከም ዝበልካዮ ወይ ከም ዝኽብሎ ጸንሕ ዞም ብጸትና ጽሬት ኣብ ሳዋ ልክ ሓደ ባህሊ ናብ ደረጃ ባህሊ ማዕቢሉ ክበሃል ከኣል أب قدم جزها ويا بكون شلها زخونة ودع ورقة باكونة زخونة تليسي كم حدا مجلس مننة تكون والد دايت بهلا كابي ديز رسبسي نفس قصر الملت يوهنت بهلا زار والو كان شو لي رسحت وينا نفسوي معريا رسح مخانا كردون كحاسب نخل الله حدا سمالت لازم بزي درجة عن ريو تي
ኩነታት ፅሬት ኣብ ማዓስከር ሰባ ተላባዕቲ ይኹኑ ካልኦት ሕማማት ንምቁፅጻር ትጥቀምሎም ሜላታት ክትገልጸለይ። ኣብዚ እዋን ድሓኒ ዘሎ እቲ ኩነታት ጽቡቕ እዩ ዘሎ ብዙሕ ተመሓላለፍቲ ሕማማት ካብ ዓዶም ዘምፅዎ ሕማማት እንተዘይኮይኑ እቲ ዝበዝሕ ኣብዚ ዝተኸስተ ሕማም ብዙሕ የለን። እቲ ዝርአ ሕማም ከምዚ ናይ ላዕለዋይ ስርዓተ ምስትንፋስ ምስትንፋስ ዝተኣሳሰር ናይ ኒሞንያ ብሮንካይት ዝኣምሰሉ ይረኣዩ እዮም። እዚኦም ከዓ እቲ ሒዝናዮ ዘለና ኣብዚ ወይ እቲ ንሰርሓሉ ዘለና ንዕኦም ዝፍውስ ስለ ዝኾነ ከዓ ፀገም ዘለዎ የብሉን። ካልእ እቲ ዝምድና ምስ ኩለን ተን ካልኦት ኣሃታት ዘር ዘለወን ሕሙማት ኩሎም ናብዚ ኦፒዲ ይሰዱ። ኦፒዲ ከዓ ኣድሚት ዝኸውን ኣድሚት ይኸውን። እቲ ተመላሊሱ ዝሕከም ከዓ ተመላሊሱ ይሕከም። እቲ ኣድሚት ዝኸውን ግን ኣብዚ ውሽጣዊ ሕማማት ኣትዩ ደቂሱ ይሕከም ይፍወስ። እቲ ዘድልዮ መድሃኒት ከዓ ልክዕ ዲያግኖስ እቲ ልክዕ መድሃኒት ከዓ ይወሃቦ። በዚ ከዓ እቲ ሕውየት ይቀላጥፍ። ሕክምና ከዓ ብፍላይ ኣብ ክልተ መንገድታት ሃዲሩ ይሰርሕ ማለት እዩ። ሓደ ኣብ ምክልኻል ሕማማት፣ ካልኣይ ከዓ ኣብ ዝሓመሙ ምሕካም። ሕጂ እቲ ምክልኻል ሕማማት ክበሃል ከሎ ከምቲ ጭርሖ ወይ ከዓ ቴማ ናይ ሚኒስትሪ ጥዕና ዝብሎ ማለት እዩ ካብ ሓይምካ ሕክምና ተኸላኺልካ ጥዕና። ስለዚ ካብ ምክልኻል ብምንታይ ትመፅእ? ብፅሬት ማለት እዩ። ፅሬት ጥራይ ዘይኮነ ከዓ ክግበሩ ዝግብኦም ነገራት ቅድመ ምክልኻል ቅድመ ምሕማም ምክልኻል ማለት እዩ። ዓሶ ከይመፅእ መድሃኒት ንነፅግ፣ ላምስያ ንዕድል፣ መፋረዪ ጣንጡን ካልእን ክኸውን ጎዳጉድን መዕቆሪ ማይን ከዓ ንደፍን። ስለዚ ንዓሶ ንከላኸል ማለት እዩ። ውፅኣት ካይመፅእ ኩል መሳርሒ ምግብናን መመገቢ ቢያትን ማንካን ኩባያን ብባራኪና ከም ዝሕፀብ ወይ ከም ዝብለላ ይኸውን። ኣብ ነፍሲ ወከፍ ተምሃራይ ማለት እዩ። ማሽን ናይ ባራኪና ኣላት ናብዚ ማዓስከር ኣብዚ ገዛና ማለት እዩ። ብጀሪካና እቲ መስርሒ ዝኸይተው ናብቲ ክፍለ ሰራዊታት ባራኪና መፃሪ ማለት እዩ። ቅድመ ኩነት ምክልኻል ካብ ሕማማት ተመሓለፍቲ ሕማማት ሎሚ ውፅኣት ነበራያ ነበረ ኮይኑ ሰባ በዚ ኩሉ ሓፋሽ ህዝቢ ኣብ ሓደ ካፍተርያ ዝምገብ ውፅኣት ከም ሓደ ንበር ወይ ከዓ ሓደ ኮመን ሕማም ክትወስዶ ምስ ሓስብ ግን ከምኡ ይኮነ። ውፅኣት ዝበሃል የለን ኣብ ሰዓዚ ሳላ ፅሬት ማለት እዩ። ቀፃሊ ዝኾነ ናይ ኣስተምህሮ ጥዕናዊ ኣስተምህሮ ምስ በሉ ተምሃሮ ነፍሲ ክፍለ ሰራዊት ሕክምና ጥዕናዊ ኣስተምህሮ እንተምሃሮኦም ሓበሬታዊ ማለት እዩ። ብተወሳኺ በዚ ሆስፒታል ዝውደብ ጥዕናዊ ኣስተምህሮ ኣሎ። ካብዚ ወፃውን ብመሻርክቲ ማለት እዩ ሚኒስትሪ ጥዕና ኮኑ ሚኒስትሪ ትምህርቲ ብዘሰዶ እዋናዊ ፅሑፋት ተመርኪሶም ዝህቡ ስልጠና ናይ ትምህርቲ እውን ኣሎ ማለት ጎስጓሳት ማለት እዩ። ስለዚ ኣብቲ ምክልኻል ናይ ሕማማት ከም ቀዳማይ ደረጃ ይስራዕ ኣብዚ ማለት እዩ። ካልኣይ ከዓ ንዝሓመመ ምሕካም ማለት እዩ። ዝሓመመ ተሓኪምካ ብካሊእ መንገዲ ትሕሙም ሓዊልካ ብካልኣይ ከዓ ሕማም ትከላኸል ናብ ካሊእ ስፕሪት ካይከውን ማለት እዩ። ሓደ ዕድል እዩ ኣብ ሰባ ዘሎ ማሕበረሰብ መብዛሕትኡ መንእሰይ ስለዝኾነ ንሕማማት ዝተቃልዕ ኣይኮነን። ብፍላይ ነዞም ነበርቲ ሕማማት ዝበሃሉ ዝተቃልዕ ኣይኮነን ብዙሕ። ሓደ ዕድል ወይ ሓደ ፀጋ ናይ እዚ ማዓስከር እዩ ማለት እዩ። ተሓመሙ እውን ሳላት ዘለዎም ኢሙኒቲ ወይ ዕድመ ወይ ንእስነት ነቲ ሕማም ቀልጢፎም ዝውድህዎ ቀልጢፎም ሓዊልካ ማለት እዩ። እዚ እውን ሓደ ዕድል እዩ ማለት እዩ። ስለዚ ኣብዚ ዘተኮረ እዩ እቲ ናይ ምክልኻል ሕማማት ወይ ፅሬት ኣብ ሰባ ማለት እዩ። ብወገን ክፍየሪ ከም ተምሃሪ ሳዋ ነበር ሕጂ ድማ ከም ኣባል ሕክምና ሳዋ ኣብዚ ቦታ ዘለክ ተመስጦ ክትገልጽለይ። ዝያዳ ናፍተን ተምሃሮ ዝቐረብኩ ሳነ እየ ዘለኹ ካብዚ ናይ ነዊሕ ዝገበሩ ስለ ዝኾኑ ሲ ሕጂ ክሪኦ ከለኹ ሲ ናይ ብሓቂ እቲ ኣወዳድባ ናይ ፅሬት እቲ ኣብኡ ትገብሮ ፅሬት ክሪኦ ከለኹ ከም ተምሃሪት ማለት እዩ ናይ ብሓቂ ኣዝየ እየ ዘድንቆ። ካብ ዝኾነ ቦታ ሲ ኣብ ሳዋ ዘሎ ናይ ፅሬት ባህልን ኣሰራርሓን እቲ ፕሮግራማትን ሲ ካብ ዝኾነ ቦታ ሲ እቲ ኣዝዩ ብፍሉፅ ዝረአ ነገር እዩ። ከምኡ እንተዘይከውን ነይሩ ከዓኒ ብዙሓት ሰባት ኣብ ሓደ ሃንገር ከተቐምጦም ወይ ከዓ ኣብ ሓደ ገዛ ከተቐምጦም ከለኻ ሲ ናይ ውፅኣት ናይ ቆርበት ሕማማት ካልእ ዝተፈላለዩ ንዕኡ ዝመስሉ ምስ ብዝሒ ሰብ ክመፅእ ዝኽእል ሕማማት ክሪኦ ከለና ሲ ዳርጋ ኣብ ሳዋ ሲ የለን ክትብሎስ ይቐርብ ከም ሓቂ እምበር ብዙሓት ንኣብነት ኣብ ሓንቲ ሃንገር ብዙሓት ተምሃሮ ኣብ ሓንቲ ሓይሊ ከተቐምጦም ከለኻ ሲ ምስ ብብዝሒ ምቕማጥ ዝመፅእ ዝኽእል ናይ ቆርበት ሕማማት ጥራይ ሲ ማራ ከሸግረካስ መኽኣለ እቲ ዘሎ ናይ ፅሬት ስራሓት እቲ ዘሎ ፕሮግራማት ናይ ፅሬት ርኢኻ ግን
ብጣዕሚ ዝምስገን እዩ ከምኡ እንተዘይከውን ነይሩ ከዓኒ ናይ ብሓቂስ እዛ ዓወት እዚስ ክመፅእ ኣይምኽኣለን ሕብረተሰብና ኣብ ኣገዳስነት ፅሬት ካብ ሳዋ እንታይ ክመሃር ይኽእል ብፍላይ እቶም ተጨቃጭቆም ዝነብሩ ኣካል ሕብረተሰብ ናይ ሃገርና ካብ ሳዋ ብዙሕ ነገር እዮም ክኸስቡ ዝኽእሉ ምክንያቱ እንታይ መረዳእታ ክሕዙ እየ ዝላቦ ኣነ ፅሬት ናይ ሓባር እምበር ናይ ውልቂ ይኮነን ኣነ ካንሾለ ያፅርየ እንተደኣ ጎረቤተይ ዘየፅሪ ኮይኑ ቆልዓናተይ ወፂኡ እንተደኣ እንዳ ጎረቤት ዝኸይድ ኮይኑ ኣብ ረሳሕ እዩ ዝውዕል ዘሎ ዛስዋይ እንተደኣ ብእኩብ ምንባር ኣቢንካሉ ከዓኒ ካብ ሳዋ እንታይ ትወስድ ሓንቲ ምዃንካ ጥዕናሲ ንኹላኻ ማዕረ ከም ትምልከተካ ፀሪኻሲ ነቲ ጎረቤትካ ከዓ እንትዕር ከም ኣትሒዝካዮ ዝኾነ ይኹን ዓይነት ነገራት የለን ንኣብነት ኣብ እዋን ኮሮና ብዙሕ ነገራት ተማሂሩ ክኸውን ይኽእል ሕብረተሰብና እንታይ እዩ ናይ ሓባር ምዃና እታ ሓማም በይነይ ሓውየ በይነይ ተኸላኺለ ክኸውን ኣይክእልን እዩ ኩላህና እንተደኣ ደይ ተኸላኺልና ማለት እዩ ስለዚ ምስ ኣተሓይዘዛ ናይ ፅሬትካ ሕብረተሰብ ካብ ሳዋሲ ብዙሕ ነገር እዩ ምክንያቱ ዋላ እቶም ዝመፁና ተማሃሮ እውን እኮ ካብ ኣካል ናይቲ ሕብረተሰብ ደቆም እዮም ካብ ዝኸይዶም እውን እኮ ንሕና ብዙሓት መምሃራን ኢና ነፍርድ ኣለና ካብ ዝኸይዶም ዋላ ናብ ካልእ ኣህዱታት ተመዲቦም ዝኸዱ ዋላ ናብ ቤት ትምህርቲ ዝኸዱ ናብ ኮሌጃት ዝኸዱ ንዚ ሒዞም እዮም ዝኸዱ ምክንያቱ ኣብዚ እንተደኣ ዝኾነ ነገር ለየትሒዝካዮ ማይ ነፍሒ ስደዶ ዓዲ ቀይሕ ስደዶ ሓመልማሎ ስደዶ ዋላ ሓንቲ ነገር ክገብር ኣይክእልን እዩ ስለዚ እሳቶም እውን ነዚ ናትና ኣሰር ክኽተሉ ሕብረተሰብ ዲ ዋላ ካልእ ብእኩብ ድነብር ኣካል ናይ ህዝቢ እዚኣ ዓባይ ነገር እዚኣ ክወርስ ክኽእል ኣለዎ ምክንያቱ ዋላ ኣብቲ ምስላ እውን ኣሎ ካብ ሓሚምካ ሕክምና ዝተኸላኺልካ ጥዕና ዳሓሸ መድሃኒት ኣይትወስድ ዳሓኪም ኣይትኸይድ ገለ ይትኸይድ ኣራይ ቁጠባውን ማሕበራውን ረብሓታት ፅሬት ክትገልጸለይ ሓሚምካ ሕክምና ተኸላኺልካ ጥዕና ዝብል እንድሕር ዳ ብግቡኣ ተግቢርዎ ብምሉኡ ናብቲ ዝሓምም ሰብ ዝወፅእ ወፃኢታት ክጎድል እዩ ብምሉኡ ኣፍራይ ዜጋ ጥዑይ ኮይኑ ኣብ ኩሉ እቲ ክዋፈረሉ ዝግብኦ ናይ ስራሕ ቦታታት ምስ ሙሉእ ጥዕንኡ ዝኾነ ምስንኻል ዘይብሉ ክወፍር እዩ እቲ ስራሕ ከዓ ብኡ መጠን ስሙዝሊ ይኸይድ ማለት እዩ ስለዚ ጥዑይ ዜጋ ምፍጣር ወይ ድማ ጥዑይ ሕብረተሰብ ከይሓመ ቅፅል ሕብረተሰብ ምፍጣር ኣብቲ ቁጠባ ናይቲ ሃገር ኣብቲ ቁጠባ ናይቲ ማዓስከር ዓብዪ ረብሓ እዩ ዘለዎ ኢለ ኣነ ዝግምት ኣራያን እንታይ ክወስኸላ ኣብ ሓደ ስድራ ዋላ ንበሎ እሞ ድሕሪ ፅሬት ዘየሎ ኮይኑ ሕማማት ኣሎ ሕማም ድሕር ኣሎ እቲ ሰብ ክወፍር ኣይክእልን እዩ ኣብቲ ሕማም ንመድሃኒት ዶ ንገለ ኢልካ ብዙሕ ኣልክሎ ሕጂ እቲኣ ጥዕና ፅሬት ድሕር ኣላ ጥዕና ኣላ ሕጂ ኣብ ሓንቲ ስድራ ከዓ ድሕር ሃስያ ኣምፅኡ ከዓ ከይዱ ናብ ሃገር ሃስያ እዩ ዘምፅ እቲ ፍራይ ይውሕድ ኣሎ ኣራይ ብፃይ ዓንዳት ንነባሪ ሕማማትን ስንክልናን ዘለዎም ተምሃሮ ትገብርዎ ፍሉይ ኣተሓሕዛ ወይ ኣልያ እንታይ ኣሎ ብዝያዳ ነቲ ትምህርቶም መታን ብቐረባ ክከታተሉ እቶም ሕሙማት ኣብቲ ክሊኒኮም እቶም ነባር ሕማም ዘለዎም ሲ ሕሙማት ኣብቲ ክሊኒኮም ድግሱ ናብቲ ቤት ትምህርቲ ክላስ ምምላስ እውን ዝቀረበ ስለ ዝኾነ ማለት እዩ ብሓፈሹ እተሓሕዛ ናይዞም ነባር ሕማም ዘለዎም ሕሙማት ወይ ከዓ ተምሃሮ ግን እንታይ እዩ እቲ ምስ ኩነታት ጥዕንኦም ሃስያ ከይመፅእ ብፍላይ ከዓ ኣብ ከምዚ ሕማም ሽኮርያ ዘለዎም ገለ እውን ሕማቅ ኣጋጣሚ ኮይኑ ናይ ኣርቢኣይ ተሰከምቲ ዝኾኑ መሳኪን ብዘይ ባዕሎ ወይ ከዓ ብካሊእ ኣጋጣሚ ዘጋጠሞም ክኾን ክእል መድሃኒት ዝወስዱ መናውሒ ኣለዉ ካሊእ ከምዚ ክብዝ ዝበለ ስንክልና ዘለዎም ሕሙማት ኣለዉ ብዊልቸር ይኹን ወይ ገለ ደጊፎም ዝኸዱ ሰባት ኣለዉ ካሊእ እውን ሕማማት ክህሉ ክእል እዩ ማለት ከቤት ሓገዝ ናይ ደቂ ሰባት ዘድልዮም ወይ ከዓ ሓገዝ ናይ ሕክምና ዘድልዮም ማለት እዩ እዞም ሰባት እዚኦም ሕጂ ብፍላይ ሽኮርያ ክንብል ተኮይና ኣብ ሰለስተ መትከላትና ንኣምን ኣብታ ሽኮርያ ንምሕካም ማለት እዩ ሓደ ስሩዕ ዝኾነ ኣመጋግባ ክህልወካ ኣለዎ ንሽኮርያ ዝምልከት ምግቢ ማለት እዩ ሽኮራዊ ዘይኮነ ኣዝዩ ምስ ዝርከብ ዝበለፀ ነገር ማለት እዩ ካልኣይ ስሩዕ ምክትታል መድሃኒት የድልየካ መድሃኒትካ ሓላፍ ዘላፍ ክኾን ኣይግብን ኣብ ግዜ ብግቡእ ከዓ ክዕቀብ ክኽእል ኣለዎ ብፍላይ ኢንሱሊን ዝወስዱ ምስ ሙቐት ክእፈፍ ወይ ከዓ ክትንከፍ ስለ ዝኽእል ኣብ መዝሓሊ ቦታ እዩ ዝቕመጥ ማለት ፍሪጅ ማለት እዩ ሳልሳይ መትከል ከዓ እቲ ስሩዕ ኣካላዊ ምንቅስቃስ ዝኾነ ፀቕጢ እውን ካይህልዎም ስሩዕ ኣካላዊ ምንቅስቃስ ክካየድለዎ ማለት እዩ ስለዚ ግቡእ ምምጋብ ብግቡእ መድሃኒትካ ምክትታል ሳልሳይ ከዓ እቲ ስሩዕ ኣካላዊ ምንቅስቃስ ንምክያድ ምስ ዘካየደ ሓደ ሰብ ወይ ሽኮርያ ዘለዎ ሰብ ኣብ ሳዋ ክነብር ፀገም ዝበሃል የብሉን ትምህርቲ ወድዩ ኣብ ዝብፃሕ ክብፅሕ ፀገም ዝበሃል የብሉን ገለ እውን ከምቲ ዝበላ ዓንተ ወይ
مدهين توسخي مدهين مقبل زود اليوم على مالتي كم زي تحط ميزان واحد دم زقات من كله أخلاق كم زول قات شكمت ناي سواء فيروسات كله مقبل توسخ زود اليوم كون قل أبت كلينيك زحشة خبتي حيلتات مالتي كم ناس لازم هناس قال فلي نجار كله غلي سبعون مسؤولين سواء مع التاون سيف تكلينيك أكابزون كم سكر سخون في اللايك أنيميا مالتي لذي تتحزن فليات حمات أبتي كلينيكات لازم مثل تخلي خبز بالحمام زلون كا هوسبيتال مسيوم قداي تعنهم يكايدو دكيسهم الحكم الله قالون دحان مسكونو انداته مالسو تمرتم كايد ما موداتها تفانيم تمرتم كم زوصل هونو مالتي سيستر فيري لك انستي زغبر فليات حزان غسغاس انت يالو حدش تمهارو خمصنا خلوسي ደቂ ኣንስትዮ ፍሉይ ቦታ ይንዐን ካብ ዝተፈላለየ ቦታታት ስለ ዝመጻ እዚ ቦታስ ካብቲ ዝነበርኦ ፍሉይ ኮይኑ ክስምዐን ይኽእል እዩ ብሓንሳብ ሓቢርካ ናይ መንባር ባህሊ እውን ንዐን ሓድሽ ክኸውን ይኽእል እዩ ደቂ ኣንስትዮ ወላ ኣብቲ ባህርያዊ ናይ ደቂ ኣንስትዮ ዓይነት ህይወትሲ ግድን ሓደ ፍሉይ ነገር ለውጢ ክሪኣሉ ይኽእል እየን ሕጂ እንታይ ጌርና ነርና ሕጂ ኣብዚን ዝመጻ ሓደሽቲ ተማሃሮ ብዛዕባ ናይቲ ወርሓዊ ጽግያት ኾን ብዛዕባ እቲ ክርአ ዝኽእል ንዐን ከጋጥመን ዝኽእል ናይ ሽንቲ ረኽሲ ኣስተምህሮታት ንህበን ኢና ንዐን ዝምልከት ዝኾነ ዘድልየን ሕቶታት እውን ክውከሳና ክስታይ ንገብረን ኢና መንዲል ንጽህና እውን ይዕደላ እየን ምስኡ ኸዓ እቲ ፅሬትካ ብሓፈሻ ኸ ኣብቲ ገዝአን ይኹን ኣብ ናይ ሰብነተን ይኹን ኣብቲ ናይ ከባቢአን ይኹን ብዝለዓለ ስለ ዝስራሓሉ ብዙሕ ዘሰክፍ የለን ንደቂ ኣንስትዮ ዝምልከት ዳንኤል ከም ፋርማሲስት ኣብ ቀረባት መድሃኒት ኣመልኪትካ ትብሎ ተለካ ንኣብነት መርፊ ናይ ሽኮርያ ኣብ ኣስመራ እንተዳ 15 ሓባ ኮይኖም ድህቦ ኣብዚኣ 30 ይድወስድ ሓንቲ ግዜ ማለት እዩ ሕጂ እዚኣ እንታይ ካ ትገብሮ ዘለኻ እታ ኣብቲኣ ተቆጢባ ተዋህቦ ዝነበረት ኣብዚ ብዕፅፍታት ክትዋህቦ ከለኻ መድሃኒቱ ይኹን መርፍኡ ይኹን እንታይ ትሓስብ ሓለፋ ንስኻ ተምፅኦ ኢኻ ዘለኻ ከምዚጋሲ ሕሙምን ደንቆሮን ሒዝካ ሞንታይ ይኾነካ ትርጉም የብሉን ሕጂ ንዚ ተቃልስና ብፍላይ እቶም ሕዱር ሕማም ዘለዎም ሕራይ ወድና ሽሕ ናብኻ ክመጽእ ኣብ ሳዋ ዝወሃብ ቀረባት መግብን ኣገባብ ኣመጋግባን ከመይ ትግምግሞ هو حجي تقرب زقرب بتاع مصبوي افتي 4 اللوم دنيش دبا خاولو زمت عسالو يحرلو ميتريت سغا بولعيم هجي والاتي عدسون اسرارحو بتاع مصبوي هجي انت يالو بليጫ مسيلكابو زخونه سب مساحه تكون قرص درار قدني خافاتيرا ذاتو ولا زحممه يكون ولا قال يكون كافاتيرا قدني ذاتو تمرا حيلي حزوا وص كافاتيرا اتو كبلع له حجي سب تبلعوها ابطعنوها فلي لوطي زريكا كدخمكا ايكلني ابطعنو صبوي تزوالعو بروتين انقلن زلويو حجي انت يخونكا مسيلكا زسكف قداي يبلكان حجي زي بلع سب ترخبك حدا سبي السون بس قاطع من تاي مسجن مسيلكا اب سوا زسرعي فولي نجر نحنا طراي زيكون حكايم مرا حيلي نايتي حيل حكيمي زدخمت قلعه وطيط يمصالكا ازي اخم زي اخوينا الله بلايكا بناتو مبغس حيسكا اسخا حكمنا تجبرلا كمزي كيغلص صنحه ابز بوتا اخول زتمالئن قربات مغبن حكمنان الله اذا خاب كونه نساوا زور تمهارا يكون ابال توسخ مدحانيت المغبن كمالا يدليوديو نحدد فولت أسب جشو مسخولو زي أنت مالا علي جلس بحر نجارات له حجي هذا مجمرة منقصي أخول نجار قريب له كم سوقل صون حسي أخول نجار له أبرئس أخول سي أنت عاقت وسخ دليخة أنت عاقت وادا در دليخة دحر كل سب يكون عند الأخ استوى سبي زلخ استوى سبسي أو هذا حيلي 100 سب نهالو كلتا سب ترى أنت ده أسبيع زاموس أمالس يتخيل 9 شو من تنكنتاي مالتي ناي منقص مبلع مستعي يستخل كلا سب كلا دي يلا نكو كله معريبزي كم تبقى له بوطا بلكاسي أبزخاني كل نجر معري حجي أنت غات دلخا نبعلو سقامات هالو أبغزي تعليم سي كعلهم مسأني حمتيم مسرها صوم عسير بس أمساتيو شعو خمي غير كخبان عدس نتبلع سلازي تا عسير تخلكل كاسي تاي سقام هالو بانن عدسن منقص تقريبو له بانن دنيشن منقص تقريبو له نزيان مقب برنادي غادا معس صلا اخوي ناي صلا انيكو
كالي انتاي كبل دلي اقر من قد يمسأتها عايزة بزعبا مدهاني زملكت مالتي قال ولدي إذني عصوي إذني يوصاتي إذني قال لهم مدهاني دهبوه مالو زي أبتعم خم حلال الفاز دل من الاختيار أبز أخل مدهاني تالنا من قص زي تعدنا باجت كيرو أبز دلنا ساعات دلاين عينت مدهاني نمسأ لنا أبكالي بوتاون ديركب سلام تايم أبورسهم قاتيرهم دمتو سلام تايم مفتون قارو دخنو نساوا بقوسو خلو سيفو أبتي شو طريقة ما بقولة طريقة سي ولا حتى قا دفولت قان تلا رقيبة مخاسي انت حيزنا تمسأنا يعيش نساوا بلغة وانت هذه هاخد قبر حدا مدهني تا جواب له حكيم يدززو مرمرة غير كايد وسد أبسانتا حيس كان هيد مسقى يكونن سقى تمارايها تماري تي تسدد لها تماراي قلعها تسدد لها إذا أبورسوس نمنتاي ولا ولدون كردهم كلهم أبزي منجستي كل نجار قريب ده هلوسي أبو برسانا أنت لا مراني تيجي نامسينا كاب تقوم خمان قدواتي زبزة ألا نمرهاني تيكبلي كاب تقول تتركا وتأخوني علو تخلي في تمرهاني حكيمونا يا عززون وزه نجار ينتبه شيء دموتنا نبزي سلازي كل نجار أبزن ده هلوي سلامنتا حيزون موضوع زيا كم عباي من الاحتمالاتي حزب غفل تأخر له نسوا مسألة برسون كداونتون تراوستون حزب مسا مرهاني دبها النجار أدليني مناتو كاب تقومون قدراتو سلا دوزح مالتي يعني فتشنا أنت رقبنا حديقنا مداقو حفينا نتو مناتو عدلي أمني كعاممي خمرماري حكيمة الله بطقو كاب برقية جميل وسقابزو هوسبيتال أبز تديكي إلنا ينكون أنا حمامنا يتسب ألوكو خالي العلوى حكمنا سلسي إذن ده هلو اندا فلوتو ولدو دوكم كبقو سخلوسي مفتونا قادو خيكونو زيد اللي نايساوان دا تبالي زوهاب نقرات زي أخترف إذالي كالي توسعي إغرمان قدي كمسقنهم دالي منستر تعنا جنفر تقاطع صرتي مقصر تمحلا لفت حمامات مالتي أبز خدنا جزء نتوم نواري حمام اللهم زبحلو تمهارو مدهانيتهم أبزعتنا يوم ساعات يوم زهوبنا من يوم تحدى تمهاري كابزي مدهاني دليو بفلا يحضر حمام زلوا تمهاري لعلم تحت كانوا بلوين دلين أبتاد اللي وايد وسد كيدنا نحطهم تقليلهم هبنا أبز دلنا ممر هبنا ناي مدهاني هبنا توساقي ناي عصودي ناي تي فيديو توساق مراهينتاتون بمن قدومينا نرخو ما مودعتها من البات تلابو نقرت لكم سوا تزبلص كولج وي تزبلص بيت مرتي انا خري اخلو بسع زمالتي سلازي ولدي ولاتكم سوا ملأكم زخونه سكفتا كتحضرا يقبأكم مهنياتو سوا ممهاري مسلطني نعول أمره كل ما حبراوي تمهارلو بيتمرتو ويبايتاي سلازي ولدي نسوا دقهما ملأخ زخونه سكفتا خلوكما يقبأن يزبلا مودعتها مالتي كالي مزا زبلا قل مزا مس كوفيد 19 أما عسكر سوا تسارحنا تقصى بلاد أنهم سيمو لكعي عالم لخاو حمامي زحمامزي نحنا وناخت عالم وكابتا بسلا زلنا كابت حمامنا صادي نكون نخل كم زخونه بوتان هاجرن كتمام مالتي اجي تصبو نغرنا يساوا انت تزاز وانس اندحرت محالفه ام نفس كفسبن اذنات بصحي كمزي كل يتبايلو كل كمزي متواي فك انت تبايل اي فقدني اجيتي حدا من قدنا انتي زخونه مع عسكر ساز اتسب توشي بيزاتو وشب مالتي ساز سازي مالتي توشبو كنا تاطعون تراغاغيسو دحان مسكونه خاب زخونه قصبتاوي الراسان حمام ناب بوتو وي سفراتو مالتي كالي كم توسخ امام نايز هوسبيتال تمال تنكفا بلنير موسى از هوسبيتال زي صقاتات عقمو سو بخابيو زبل حتى حدا كملس زلو يسمعني صقاتاتنا مبزحات غزي اخن زب صوتنا ون عنتو يكلو صون داني الم كيلن عندات مهرنا قالوا له رما قاطامي بوشتاو عقمنا هنا موياوان بزح غزي نسلطن مالتي درجة أجر حكيم نمهر مالتي بوجرناها صراحة نكايد كالي خم توسها جن كاب نسترت عنا ها كولجات زمدونا ون كان زي بسقام يدلا سيسار فيوري يموتنا يوم كم زي بالشفت زي قاس عصو في الشانس ويك حكايم ونالونا دكاتره مالتي كاب نسترت نادلاو كالي استفعلي وركشباتن سلطاناتن ون استفعلي وجنات ويسبات وموياوين كم زوهاب قلص دل مالتي يبرنا نلو من صباح الغاي علينا علي عقاب الزباس
ديرو عدي عدي جنا